یورپ ءِ ہفتیں بادشاہتانی بادشاہ بند اتنت، قید اتنت و سلطان صلاح الدین ایوبی دیما ایر اتنت۔ تو در کائے اللہ تعالی پیش داری۔ ان تنصروا اللہ ینصرکم۔ اللہ مدد کنیت، اللہ شما را مدد کنیت۔ خیر، آ گپ بحث در ہے۔ وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم۔ چیزے کہ آئی ثمر انت، درخت و دارانی کہ چہ زمین ءَ ونج در کنن و آئی محنت ءِ ثمر و مزن، گڑا چی شکر نہ گرن پرے ہبر کہ اللہ ءَ چشیں بلاہیں فرصتی و موقعے داتگ؟ زمین پرایاں اللہ چون لامو کرتا، آپ چہ پیم اللہ لامو کرتا پرایاں۔ اے ہمے انگور ءِ ٹالک، ہشکیں برے و روے جنیں وتی زمین ءِ سرا چہ ہمشی در کیت اے انگور۔ چنکہ قسم انگور۔ سبحان اللہ۔ چنکہ قسم مچ۔ من گوانگوکا کہ برے و در کنے ہمشرے جنے۔ من یاد ہے، مئے یک عزیزی خدای رحمت کن، احت مئے ہوشاپ سرک محمود اوشتوک اتوں۔ مچ یک گورا کسانکیں گوانگوکے ہست۔ مچی کہ ہلینی ہے۔ اشی کشا کسانکیں گوانگوکے ہست۔ من گوشی، تروزات منا اجازت دیے کہ من اشکی براں، اے گوانگوکا من دور کنان و براں؟ من گو بری۔ اے کسانی گپ۔ اشی کارچکے گون اتی، ہم مئے بلوچی کارچے زرت، ہمشی در روپانی کرت و برتی و پدا تراشتی، پدا وتی کیتو کوئی کشی جیبا وتی۔ دیر و دراجہ پدا یک سالے من گوشی، ترا ہوشگاں؟ من گوشی، من بلاہیں مچی۔ افلا یشکرون، شکر نہ او بنی نوع انسان۔ سبحان اللہ۔ گڑا سبحان الذي خلق الازواج كلها۔ بے عیب انت، پاک انت چہ ہر نقص و عیب و چیزے کہ تو آرا عیب نام بدیے۔ ہما ذات کہ پیداگی فرمائنتگ انت، ہر چیز کہ چہ زمین ءَ ردان، ہمائی پیدا کرتگیں۔ خلق الازواج، یعنی ہر قسم چیز کہ چہ زمین ءَ ردان، خالق اللہ، ومن انفسهم، ہرچی کہ چہ آیانی جندا بی، وت انت، پت و پیرک انتش، چک و نماسگ انتش، نسل و اوبادگ انتش۔ ومما لا یعلمون، و دگہ ہنچی چیز کہ انسان نزان۔ چہ ہنون 50 سال پیش، دور نہ، دور مرو، 50 سال پیش، کئے را تصور بوتہ کہ یک روچے کیت کہ ٹیلیفونی ہنچیں پیداگ بی، ٹیلیفونی ہنچیں نظامے پیداگ بیت کہ تو دنیا آ کنڈا، دومی آ کنڈا نشتہ، تو وا یک دگر گندے تو ہبر کنے۔ آ کہ صد برابر ٹیلیویژن یا چیزی یا مردم چیزی دی، آ وا تعجبی چیزی ات۔ انو تو وت کائے ہما اسکرین دیما۔ تو وت کائے بیان کنے، گپ جنے۔ وت ما وتا یا گوں عام مردماں۔ ومما لا یعلمون۔ دگہ انچیں چیز کہ شما انسان نہ زاننت۔ انگت دیما باریں چے بی؟ ہاں، چو ہم بی۔ چو ہم بی کہ ظالمانی ظلم دنیا یا پدا پشتا با۔ دنیا ءِ تہا چندے چیز انت کہ پہ آبادی ءَ لازمی انت۔ اولی چیز امن ہے۔ امن و امان۔ امن و امان کہ نیست، واب مگند ترقی و پیشرفت۔ و امن و امان ہم پہ ہلو ہالو و مفتا نبی۔ پہ امن و امان واسطہ عدل و انصاف ضروری۔ تو ملک جوڑ کرتا، 80 سال انت، چار قدم انگت دیما نہ شتا۔ پرچا؟ عدل و انصاف نہ بوگ ءِ سبب ءَ نوں مرچی نوبت پہ امن و امان ہم شتہ و سر۔ چہ اے گور، چہ آ گور۔ گندت۔